الله لا إله إلا الله محمد رسول الله സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സ്വലാത്ത് ചൊല്ലാൻ പോവാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ചൊല്ലുക. മുത്തനബിതങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണണ്ടേ, നന്നായി സ്വലാത്ത് ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.